Stania. Fatima, málið er tú tá? بگو ثانیا، ستیان هرچه بیارید. ستیان شیخوشکه خیلی تی شیدای واسه. ولی ثانیا نه، با خود دوری توری. ایتری شیدا هست. هرچه ای همسایه بردی هم وش بگو تا بیا تی بگو خب. حواس تو وش بود تا موبایل مرتضی برای. باشه. حواس مرتضی سی سرباز گمو پاسگاه دورای ده، یعنی همون پاسگاه دورا. نامش دوری چه بره؟ ها، ها. چند نقطه هم بودونه. ها، شیدا ستیان خویه. زکان سلاسیه شونه چه هشی خوشکه راست که برش حواس داشت بود. باشه. تا مین امارت کن. ثانیا. ثانیا. یعنی گفت پاسگاه بوری، اون نشون شیده. شاید یه خب بترسه. ثانیا. ثانیا. خب، بگو ثانیا نه، مالا همیو، او از این فکر نه. شیر هره، اینجوری دیگه. تام شی خوشکه بشورم، استریش امار کرم. شیدا. ثانیا، بیا تابوته بشورم. آماده بشورم، باش. ثانیا، سلام کن. حالا سعی کن تا پوست بشورم غذایه. بیا اینه، برم آینه. آینه نبینی؟ ثانیا بینیش؟ بینیش؟ مرض دی. برم آینه. ولی با همون غذای ثانیا نشه داکی میو. تا پوست. ها، تا ای غذا نه بیارم جستی ثانیا. تا می لباس بیارم. ماشین روشن کن تا. شیدا، حواست به ستیا بو، خب؟ باشه. اینو نه بنم ماشی با؟ بلا کلاتنا بیارم. داخل چه؟ یه ساسه ده با بنم ماشی. لوله‌شان بیارم؟ ها. بچی خب. اما اینو نری دست جیر شه؟ نه. گوشی منه. سنه؟ ها، غذا نه با خود بر. شیدا، اینا بجیر تموم شد. Yaxshi, xo'shkay xayrli. مش گفتی؟ مش گفتم که ایال دارم، ایال میاد. نه، یا خیلی. Ay, دورت پیچا پیچه. امسال برف هم نزدی، نشد به زمستون. برف، بارون. ثانیا. سردش چه؟ این موزه که اگه موقع جمع کنیم، ها. نه، دیگه می‌خوام اینو. Sanja. Ja. سلام. سلام. بازانو قربینیشا. ایما هم دوباره مرتضی. هانو های برای کموزانو چه تایمی چای جردی و دیرمو؟ چی خیلی چونمو؟ حتی همون 20 دفعه این تیجه با تمیز آمونه برد آدمه. چه تایمی چای پس ستیا کنه؟ ستیا رو نوردیم، دشمش او دور خوب. دیری اومد کنیسه چی اشتر دیری انو مثل چینه؟ نه، ما مثل ما مستو. ایشا. حتی خوردی چشمی می تو ته مرده. استا ته. کموز آتت سو چه ستیان سا چه اله چیومه. یه سکای ستیان چه دی ایشا. فاطمه سا چه دی؟ نه، ستیان زاش امه، سردشت او دور خدا. آره، ما جیت زاش امه. یعنی سچینه نه مرزا ورداش را مشار هم. ولی چه ایسیاته. اجازه ده بیارم شاید تو تیپ خورید. الا بس اتنه بیا تو ما مرتضی نه. نه، ده باید چه تو تا اما تو تنه چه مرتضی. حتی ببینه تو یه سیخه شیگه بس اتنه بیا تو. تو از یعنی تو ستیان ای کارش چه. ده کای خاله بیا تو من چه دونه کوبی. بابا چه تا داره. مرجان بده بکیه. مرجان بده. حتی بیا تو. بس. حتی سه این شدی، حتی او دوی بلرسه شوردین چه نوردین شه. ما خیلی دوشی جردیم، ده یه بلرسه. شب او سری با تو بیچومه. نه، زیرا یه سربازی الان یا بیا. هر سرباز یا بیا. یا مس میاسی، چه میای سرباز؟ تمیز بگه کوره نه تا ما بلیت کنیم. سرباز بیا هر زادی بورش. سه دوار چه؟ سرباز اما خطا جری برو. خب، بیا چه بجرو بوره. ها. نه. تو خود از اون خش بی کنه تا زنگ نزنی و چند مفتا سرباز بیا. و هر چه خیلی زنگ بزنی بزن. تیمنه نانسی. حالا تو چه باید دو بار، سه بار یه ری، پس اون دوره سرشتری، من ولی شری نه. نه، اون دوره نام هونه خمو دوباره یه نیاستاتشم. ایسه گفتی یه زنگ زنی سرباز بیا از ایرو. شامی الی چی سرباز بیای تیمو؟ چه تیمش سرباز بیای؟ تیمش دوی خوش، تیمش دوی خوش. تیه دف خود دوره دزی بی، ستیانه دزی بی، اردی بی همی رو. تیانه مرموس و توانه گم دو نفر، او داشت و حالا همونش چه اردن داشت و تو همون دو نفر هم شاسته چینه ورده بون تیمو. نه، سا چینه نه او تیمو است. اربه خمو مر او روز ایلی چومه به تو دیو. ما حالا ده هوی حالا دوی زنباسه نشان ده ته چی، چی او ده چی، نونی ده چی، چی خوشه ده. اور زاش امه خیالت راحت دوه. اگر بخواستی نشخ ایتن ای بلاله روزش نیبرده. کار پدر مار خشی یو، یه تیم نه آسا. خویسی بیا تمیز زامونه بیا تا آدم زام تا آدم نو. زام سر، جواب سر تا بیا. بگه سر او در جواب تا نه. او در هیچ سر تو پید گی نیشه زن. اصلا چه نام زیو به یو شون، سر شون. من زنگ بزنم با سرباز. بس آره تی گم. بای پاسگاه من چون. ای خیلی بیاخت تا زنگ اشتم. نه تیمنه، نه سچنه مو وردم نه. بده یه چن رم بی میرو من. هر چنه خیلی بیایی بیا. او دوره هم چردی دوره یا تیت یارو هر روزی. یه خیلی باز بینیشه نخوبی. بینیتی رو. میگم خیلی دوباره بینیشه نخوبی. اونه چی اومه، نه چی دور چی اومه، چی زد چی کنه، چی شد خوش. نه، ما همیشه تیمونه. هموس مغز یا یه ساختمون امی راست کن زاد دست. بین امی رو بینه راحت دوی بو. میگم از اون. به اوش تا حالا تیم عدم. از اون خشه و تیگم. از اون بر بودم. هر چی دست یک کتو. ولی مرتضی، حالا زنگ ده اون سرباز باش، ما هر چردی تا بیا یه چند. زنگ هر چی زنی بیا. تو هر تیت درم تیت. من زنه خیلی بزرگ. Lærer tey til dømis بگوید چند بار ایه. اما یه بشقابی ما پوشنده مجا، یه زومی. ای رای دیره، چند بار چی مایه. یه مو پرونده چی گفتن؟ منطقه دورآبی. الان ما مو هر چیشی بیم مردی. یا خب سرباز کنه دو کسی چه قرار تا بیای. خب باشه، منتظر. یه روز، یه رو مایا سرباز، یه رو موزا سرباز. ایگه الان یا، الا چه دو نیشن خوبی واسه سرباز. بیای، هر چی تیم بی سرباز. خب تو تیته، اگر تیت نبیره، نمی‌تونه بیره. دقیقاً اگر تیت نبیره، خطی رفتی جشتی، یا گفتی دورم کنه. نه، دورم چی نیست. شما تیت خود غیر سری غربی چی ایش آمدین گفتی نیست. خب تو باستیم و بگو چی کنه. همه نه دوی بایی تو بله الان راو نه، نه هیچ. نه، ای اومد چه سر. این فرار چه ربی، هر زمان. یعنی تو خبر دور خود نرمی؟ نه. ایما باورت کنی؟ ها. ایما اون میشه رفتیم جشتیم نه، رفتیم تی همون منطقه الاشاری خمو هم نبی. همون تی خشه، تی دوی مرتضی هم نبی، پدی کنه. مرتضی خوش ایرین 12، تی دوی خوش، دوباره همون تی دوی خوش. خب نه، اگر تی دوی خوش بی، ای گفت. نه، بفرمایید، تی، من نمی‌تونم چی، باید دوباره نیشم. اگر او سری اومد، دیدم نه، نه. خب تو گفتی تا او توی ای تو. ولی ما در شکایتش کردیم، هول می‌سیم چه داخل کل توی تا بزنیم. خیلی بیشتر از توی جه همسایه یا شو بار چه گربه. خب، با مشورم بجردیم. شاید دور او طرف قایم شو چه. هر جا خیلی بجردیم، بجردیم. نه تیمه نه خبرن جانت. خب تیمه. خب، اما بگو، دویش گناه داره. نه، تو که باشی ایوی، پس تو دونیش تیمش تو ایوت بایی. خب، اتسونه چی یه تعریف دا، اتسونه چی یه گو. خب، یه خوش آمردی بی، از این صد نه ماه که دا زینش بس شده و بی غیر تا حالا. خب، همون سه چه تو بای مریم، بر رفتاری چردی، چه سری همون من می‌تونه چردی. هنگام شاید کار خود بود. من مریم فهمون من نی بو اذیت می‌شم، اذیت چی. او شاید هم سکینه به خاطر مرتضی شد نخیش. مرتضی خدا، دوره خی خواستم، دوره خی خواستم. شاید دوره برد. کلا بلش کو، بس شیدن باش فروی ناده. دوستان. سلام. سرباز اومد. سرباز علیکم. سلام. سلام. خوبی؟ سلام، سلام، خوبی؟ ها، سلام. سلامتی؟ سلامتی. حسین پوران، چی کار زنگ جان؟ بیا داخل بیا. چی کار چی نه؟ چی؟ هر روز زنگ زنی سرباز بیا. چی نه چی؟ ست تو. سی خیامو. بیشتر و خوبیت گفتم، من نه، در رفتم سرباز. سرباز چه ست تیمنه؟ سرباز. سرباز شما چی خیلی بزرگی؟ سرباز الان دو تا حکم دسته، یکیش اینه، اینه. مهم چنه؟ حکم توی چه بدونش؟ یکیش این توی چه کلام بزرگی؟ یه دشی چه، زران سرباز. یه دشی شکایته. تو هر روز تو تیمی خیلی سرباز یاری. شکایته. مراسم تیمنه. خب، نونی یه ساعته با صحبتی شما محله نه، گفتم ده سرباز. کنه، خب، این سرباز شما. سرباز کن، چی خیلی بریش کنه. چی تو دک نمی‌گردم. خب، برای تو خیلی بجاری، بجاری. هم نه چی نمی‌بینی تو. نیخواد، هر چی تو من برای نداری. کو های متن چه دوی، بجه به دست، بجه خالی. یه نه یا، سواد نداری، یعنی چی؟ سواد نه، به دروغ نه برداشت، تو شانس اگه بجه دارم. نه، خب، یه خواهش می‌کنم، دست کن. تو تا کلام بجاری. یه تنبل داری، یعنی آدم خب، برای جرت من تو چی دیری؟ هر زن خیلی برای. دوست داری نبینی تو چی، هر چی روز، هر چی روز خیلی. دوه تا جمع تا. نه، نه. این دوه سر بشی، بیا، این دوزی بری با پشتش بیا. جمع اختار بیا. خیلی ستیانه و یا چنومه و دیو بی نام شروع. مرتضی، من خود امراضی شنی نه بجنگ. باش. از این شروع کن. ای شوره دام داره؟ چطور بحثشونه؟ نه، ایران نیستی. یه حکم هست بجیر. درا سلام. توقع داری؟ نه. نه، ایران نیست. Hin síðuna her. Ja, brót til hin sama gerð. نه، نیست، من ایران. ایرانی؟ یه تاقی ایرانی. از یعنی. آی، در شب انو لیچه نداره. او در آس کتاب. بازش کردیم. بچه دی. هیچ فعلا نمی‌دونم. بعد تو بوزنه خیلی ها، ها. نه، شوی سربازا وردن. ها، بوزنه خیلی کو؟ نه، باز پس تقیید بده، یا تمام. دو بوزنه شغال دایه چی خیش و بیر رای قول برین. انو هم با مو وردی؟ پس چه می تویله؟ آخه می ترچنه ات خورد کنم. حالا هم از این دو تا خورد کنم. وای، های می چیه ورده؟ سرباز، من کته نواخته. ها؟ اور یه بوزال مشه. ها، اشتباهی نره، بوزال. و گینه ما امرا بوزال کنه. یه تویله یا، امرا بتویله. سرباز امرا بتویله. چرا بتویله؟ مختار، یواش رو بوزال خواهی نکنه. دیدی؟ اینا هم بوزاله. او بیا، تا اورا این پنج تا اینا تو داره. دو سر، دو سر. بابا، برای با. سرباز، خوش نیستنی یا؟ وای، سرباز. خوش به دستگیری. آه، سربازه. به دستگیرش کنی، آیا؟ برا خورا، برا زخه، برا، برا، برا. برا، ما مختار، تا تو اینا بزوریم بیا. نه تو، من تو خوان چه بزور. مختار بیا. برا، برا. یک کیلو تو دار. وای، عاشق آورد یک کیلو. وای، سرباز شو. از این همی. بیا، یه اتاق داره، بیا. بدش کن، بدش کن. بیا، سرباز بیا. اصلاً پروژه هم بگردیم؟ آه، برو، کتاب نام. ما سلام بزنید. چش کنیم اینا. ها؟ به نظرت چه کنیم، دونان سرا؟ اما وظیفه من که من تویله بگردم. ده، ای تویل توی زایده داره یا نه؟ یکی همین دومین داره، اینو خب، بفهم تا بره. به تا بره، هم یه سری کنیم. بفرما، مثلاً می‌گو بخواه. بس. ولی یه تاپ موشه؟ آه، یه چیزی داره. تا اینو بجه، درام سرما. شیدش تازه تش زیرم. ده تا. بیا. نه، توی بینی؟ نافش. باید که جان می‌رش. از یعنی. به نظر چه کنی؟ چه؟ خوش معلومه دستشویش کنی. Ja, بخوان درس می‌داشت، خوش چطور با ما خوش بهش صادر بو. دیر مانده ممکن یه خورده. بخوان تابره. به تابره. تابره تیش به تا تاسید بگم. یه دم تیش بگی خب. خب. اول باش تا 5 دقیقه بزن خش باش صحبت کن. خب. باش صحبت که یه دم الان ها. بگی خون با حسین پور همکاری کردم که ترجیح. خب. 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 اول باش صحبت که الان ها ده اوسوش بود. نه، نه، نیست. مشکلی شاید دو نفر سنه. سیت باید سوال نکنی. یه من درو را سرباز یادا، یاری که سکینه تیتنه، نه تیمنه. داخلی خب، بعد دیدیش، تو چه سربازی دیدیش؟ باید ایشان نفر سوال کنی. خب، ایگون نه تیمنه. برو، برو، از آخا برو بزورش، برو بزورش. اگر کار تشاوی بی، کلن اینجا تزیین نیسان دارن داخل هر زنگیسی باشه، بعد تو یه چیز زوسی دیش. جناب سرمان، من 3 ساعت درش گفتم، یعنی 10 روز نمیشه. اصلا مار خوشه، دروغ کنه. برو تی مار خوش بجرد، تی مار خوش رفتی اصلا، تو برو تی مار. یه سر بازدم بردم برو. خب، بعد بردو در نوید کنه. خوش هستی، خوش وشه دو یوا. خدا این کاره لسیسی تشاری بود. خب، یه بیا برو در اصلا من کارش ندارم چی رو واسه. باید ایشان با خوش بزور بیارش. نه تیمنه نه هیچی، نه آوردمش. ماما، الان جشن من توی لش همش. توی همش جشن. پس کو تیمنه، پس خاله هر تیمه بی خسی به 3 ساعت او سفر ایتا بچنه وردی میخون شد توی دامش. اما او رو پوشند مساج داشتم. این رای دیری ما چند بار یه میره. الان یک سرباز موی من دا جشن پردیز شد. یه سری ده یاد اومه همینه یاران درجیر دیگه. بیارش. اگه سری هر تیمه بی ها درجیر. اگه تیمه بی تو خطا. من با کار تو تشار بود. تو با یه نبوی زدو. یه چی نزی نشه زدو. نه دین شی جرده. نه مایزی نشه. خود تلاش نچردی بگوی دورم کنه. نه تیمی، نه نسان، بینی آسان تیتی. الان تو شاید خبر به یه چی داشته بود. و هیچی من نه. تو برای از جناب سر اصلا تو رفتم چشم برای از آخه برای دلی تو هایم دلی رو چی به داخل. نوی جناب سرمان چاش دوری. برا. دا بیا برا، دا بیا برا. بیا برا دا هیچ چند یه تو پر رو بیدی. دا بیا برا دا. جناب سرمان سه دقیقه زشته. اون خرابه. جناب سرمان بیا ولش که زشتی اصلا خوش تایبه چه. برا خود را در خود سی خیلی جناب سرمان. دی چند گفتم. برا با. بیا برا دا. برادر، برادر، برادر. داخلی بعد. برادر، زیرا ساجینا بو برادر، تو تبلیغ میرا جشنی نیشوا. به چی خیلی تبلیغ؟ بی احترامی به هیچ چیزی چند. چنه؟ خب، بی احترامی چه، چه که نه، داخلی بعد. خب، نه، خب، لشت تا جشن، لشت تا جشن. خب، برادر، بی احترامی که نه، بنویس شما دارگاه. اصلا تقصیر دارش تکرار سکرار. نه، برادر، برادر. دوام بکنید. دوام بکنید. برای، خب، برای، برای، برای. بنویس که اصلا یه فوری نه. حالا تا آقا، تا برادر، خیلی برای، برای. کومی هر رو، هر رو، څه تیمنی؟ برای. راست هم ماشین دولی؟ نه، اخو سکینه برد. دولی ماشین راست هم؟ نه، برد نه. برای. بهش که فاطمه ببر. خدای ما اسم رو می پایلو، ده سرباز نه تیمنی، من نه توی جاش، توی جاش هیچی نه. شاید بردش به زایده. هر زاد خبره بزوری برا بزور. حالا تو ای بچه هر رو. ما یو ده تیمه بای تو. دراز هم بتا برسونی. برای از آره. هرچی ایندی هم از او هرچی کار اینچه. هرچی کار برچه کلن گزارش رو چردیه؟ ها، کلن گزارش رو چون داخلی برجه تا چند روز آینده دادگاه مشخصه بود تکلیفش. خب. چه دا بیاین دستش کنیم، بیاین داخل دادگاه. دست درد داخل زندون. ببخشید، بی احترامی هم بچه اصلا ناراحت از باسی. وظیفهٔ سرباز همینه. خدا به خود آخری داد. اونی چی میگه، کار فاشی، دلات فاشی، دونی خب. سربازان بی‌رحمی. ها، اصلاً. اصلاً پوی ناریو. جادوگره. به نظرت باید چه کنیم؟ جناب سروان، تو که مثلاً باید دستگیرش کنیم. نه، دستگیرش، ایخوان دستگیرش نکنیم. مثلاً دستگیرش کنی، او سه جا سچینه، نه، اصلاً سیمونی. باید طوری. اصلاً نیگه جاشه. باید طوری بود چه مرتضی، باید به یه چه خانی، به یه چه گولش بزنی. باید مشکل حلی کنی. به نظر باید چه کنی؟ تو چه در پیش نرفتی؟ اصلاً یه طور وقت که ناراحت بی، مثلاً ناراحتی. باید جناب سروان تعزیت رو بیری. این همه راه اومه به خاطر ما. پاسگاه تو او تایمه، نه؟ ها. فاطمه، به نظرت چه کنیم ویو؟ نه، والا هرچی. بیم تش خیلی نیست. یا اعصابمون خوشه، یه چنه راه اومه تش. ساعت در رقال در الله. یه خانم بریه. من همه توش گشتی، مرتضی؟ همه جا گشتی. من انباریشان رفتی؟ ها، همه جا انباریشان رفتی، نبی. این طویلیه زابلوزش هم ری هم فرین. شاید اون واقعاً تی خشه یا نه تی خشه؟ نه، خب، نه، جان سلام، تی خشه؟ فکر کنم ها. چطور؟ اصلاً. و چهره‌اش معلومه. ماشاءالله، پلیس، FBI، آمریکا، چهره. خواهش می‌کنم. ما هم خونه‌مون نه، چه برای هم آسیای. دست درد. جناب، یه وقت اومد داخل شهر، در خدمت تسی. دست درد نکنه. کو دار داری؟ اینه؟ اونا خدمتیت کو. چاک، درش کو. هر موقع، نه، بدش کو. بدش کو. دست درد نکنه. بس، بس، خود. سرباز هم گناه داشت، یک سنویچ شورما خسته کوفته. تا اومه من شو بی. واقعاً دیره. ستیاق کمه شوربی آسه. Er tað? Ja, ja, sorry. Tað er. Ja. Ja, altså. Ja. Ja, so. بخورم؟ ای صبح تا حالا بخوری؟ نه، دیوار. غذا نریش بخوره؟ دانش. غذا بری بالا، به تک خوری. خوب. صبح بریم خیابون، ایش صاف کنی؟ تا صبح ایش صاف کنی بهتره. 200 تی داره. تا 200 داره. نه، به جای ویتامین سی ببینیم، می‌شنی ببینیم. آره، نه، نه، به 300 وال آروزی بناله. صبح هم بریم ایش دیم سر مو درختن و پارچم و خیابون و. تا ایش صاف کنی، بچسبه میشه دیواره. شاید چی ببینش. هیچ راه چاره نیست. یا قصه سی نمو و سربا اون روزی آنه بکنم. شدا فاتو چی چردی اون روز؟ تیا جیوه است، نه جیوه؟ نه. رضا راست چردی بیش بخره؟ ها. انا خیلی دیاری. خیلی. چه نشه تا تو خوره؟ لاشانه من بیچنام شتاته. ثانیا. از دیتا چه جیوه است؟ نه. هیچ که نومته، یه همسایه بولیان نومته تو؟ نه، وش نگفتم. خب، مشکل هم بیده نومه، بیا بخیر، ثانیا بته خو. اومه. دیش که چند پرسه شیدا تو، آدرس دی زادن نارنه؟ به مفتا. حالا. خب. ثانیا بیا. فاطمه، تیگوت نمونه چاش کنی؟ الا سر ثانیا کن کس. نمونه والا اصلاً نه ایگه تیمه، نه حال. من نموخ فای نالی چنو. من گویم یه سربازی بویم بتر. حالا دست چینه تی دوی تو نبی، تی دوی خشم نبی. تی دوی خشه سویدی مثلاً، نه تی باز شه. زمان شه بچشی. نه تی دوی خشه. چطور؟ اگر تش بیه، دم همون روستای خشو بی، او رو خم نیسته. خشاب فرستای باشه جای دیگه. یعنی جای ده کور نداره. ثانیا. خب من هم فهمی فکرم. ایتن، ثانیا بیا، بیا. نه، فامی بی چی من بیا. نداره. ایتن، بیا. بیا. ثانیا بیا قلم یه؟ تمام شد. نه، بیا. شدا راستی استیدلش ماشین. برو بیار شو. تا خوشکش راست کنی. شدا بدردش، کبرش خب، خوشکش فعلاً تا ماشین. صبح این دور دیگه، مثلاً نشان درست. تا می‌خورد. شدا شم سه باز شدی. نه، هیچی می آمد. نه، من نه. بس نه. بیا این سنونی لو کنی. نه، نه. والا اون سکنی مثلاً و کو بریم. سیست تیا هم گناه داره. یعنی نو اصلاً چاره ویدیویی تحت داده. لاو شی مغزا تمام استیدید اینو ماشی بیارم. بیاره. نه، بیام بارد. ها؟ نه، بیام بارد. نه، خب میارم شو. میارم نمسی؟ نه، نیخوام، اصلاً نه. حالا را بخواست تا صبح، صبح را دینش بجای. صبح کو؟ سرباز هم وقت بری یا نه؟ نه، پده سرباز خیلی بری کوره. نه، راست نمی‌فهم. بابا، من شب صبح عکس چاپ کنم، بزنم در دیواره. باش. برای تی هر چی فچ فامیل داره. یه روز نیتری برای تی همش پرس و جور کنی. تا برای. ها، برای پرس و جور کن، شاید فرستاش بوم یه جای ده، یه روستای ده. با برای بجردی. ها، این دوش هم خیلی شیطونه. ها. اون والا گفت. حالا بشین تا.